السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سیمی چیز کہ مردم دپا پروشی، روچگی پروشی، ورگ۔ اے معروفیں چیزے شم کرا۔ آ مردم کہ ورگ وا، یہ روچگی پروشیت۔ اللہ تبارک و تعالی فرمانی: وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل۔ اللہ فرمانی: شپا بورے، وہدے کہ فجر درکے، فجرا چی داں مغرب روچے ایر روگا، اے ٹیم وتی ورگا بند کنے، ورگی آپی ہر چیزی بھی بند کنے تے۔ و انی دگہ یک چیزے ہستے، عربی ءَ گوشنتے السعوط۔ السعوط چی؟ دماغاں چی مردم ورگ مان کناں۔ انی کہ اسپتالاں ہستاں، باز مردم بے ہوشیں، اسپتالاں چطور ورگ دینتے؟ آئی پونزا چی مان کننتے نا؟ انچی بھی مردم ہا، یعنی گٹہ بیماری ہستیں، ورگ وارت نکا، آئی پونزا دینتے، پونزا چی۔ ای بھی مردم روچگی پروشیتے۔ اگاں اے چیز کتا، ورگی وارت، اگاں پونزا چی داتے، آئی روچگی پروشی۔ او پنچمی چیز، چارمی چیز کہ ورگ بدلے۔ ورگ بدل چی؟ سیلون۔ آ مردم کہ اسپتال ءَ رو سیلان دینتے، آئی روچگی پروشیتے۔ اگاں سیلان داتے مردم اسپتال ءَ بیماری ءَ چیزے روچگی حالت ءَ شو اسپتال ءَ، آئی سیلان داتے، آئی روچگی پروشی۔ چیا؟ سیلان ورگ بدلی۔ وقتی کہ مردم کمزور بی، آئی جان آپ کم بی، آئی سیلان دینتے۔ اگاں سیلان داتے، آئی روچگی پروشی۔ سیچن بی، انچی سیچن ہستے ورگانی بدلا۔ اگاں اے سیچن ترا داتے، تی روچگی پروشیتے۔ بلے انچی سیچن ہستیں درد واسطہ یا۔ مردم دردی گیری رو اسپتال سیچنی جنتے، اے سیچن روچگی نہ پروشی۔ اما سیچن روچگی پروشیتے کہ ورگ بدلے۔ سیلان، مغذی، ہمی سیچن گوشنتے کہ ورگ بدلے دینتے مردم ورگ واسطہ، اے روچگی مردم پروشنتے۔ پنچمی چیز شانگ۔ مردم اگا شانت، ایشی حکم چی؟ روچگی پروشی اگا نا؟ ہاں، شمارا جست کناں۔ پروشی روچگی؟ ہاں، حجی۔ والا بھائی نے ترا تحفہ ہی گزار من کرا نیست اندی۔ انشاءاللہ دیاں تحفہ ہیں کارنتے۔ اگاں پہ قصد مردم شانیتے، آئی روچگی پروشی۔ اگاں آئی قصد نبی من بشاناں، انچو شانگی ات شانتی، آئی سرا ہچ نے۔ آئی روچگی صحیح ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی: من ذرعه القيء فليس عليه قضاء ومن استقاء فليقضي۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، آ مردم کہ انچو شانیتے بغیر قصدا، آئی روچگی صحیح، آئی قضا پر نے، دگہ بدل پر نیستے۔ بلے آ مردم پہ قصد، پہ وتی اختیار بشانیتے، مثلاً وتی لنکوکا مان کا، اگر کچی بدبوئی چیزی بو چریتے کہ من بشانا، پہ قصد آئی روچگی پروشیتے، آ روچا آئی بدل پر بی۔ روچگی پروشی بلے جائز نہیں، روتے ورگ وا گوشتے من روچگی پروشتا، من رواں ورگ ورا، انا۔ آ روچا داریتے، پدا بدل پر بیتے۔ و ششمی چیز کہ روچگی مردم پروشیتے، زی ما ذکر کتگا مہواری، جنین مہواری اگاں ات، اگاں چلگ بیت مہوار جنین، آئی روچگی پروشیتے۔ و رندا آئی بدل پر بی۔ چی نبی صلی اللہ علیہ وسلم حدیثا گوشت، وہدے کہ جنین مہواری کہ آئی سرا روچگی و نماز آئی پر نیست جنینا۔ اے چیزاں منی دوستاں، اے یعنی مستریں اصلی چیزاں کہ مردم روچگی ءَ پروشنتے۔ بلے اے چیزاں شرط ہستے۔ وستر مردم، مثلاً مردمی ورگ وا، اگر دگہ چیزے کتے، اگر دگہ چیزے کتے، آئی روچگی نہ پروشیتے بغیر سئے شرطا۔ اولی شرط، آ عالمی بہ بی۔ عالم معنی چی ہے؟ آ بزاں اے چیزا من کناں، منی روچگی پروشی۔ اگاں جاہلی، آئی روچگی نہ پروشی۔ مثلاً مردمی یک وراکی وارتی، گوشتے من نزانتا، من گوشتا اشی زنا ورے، روچگی نہ پروشی۔ اشی روچگی صحیح ہے۔ لازم عالمی بہ بی کہ فلان چیز ما اگہ بکناں، منی روچگی پروشی، گڑا اشی واسطہ جائز نہیں۔ لازم عالمی بہ بی۔ اولی چیز عالمی بہ بی، فلان چیز، فلان ورگ منی روچگی پروشی۔ وقتا انچو، مثلاً یکی پاد ات فجر نماز پیسر، رمضان ءَ پاد ات، دز نمازے گے، آئی ءَ گو زاناں فجر نماز نہ بیتا، دنیگا بانگ نہ بیتا، فجر نہیں۔ ورگی وارت۔ رند درت ڈن چارتی فجر درتکا۔ مردماں نماز کتا فجر ءِ۔ اشی سرا اشی روچگی صحیح ایں۔ چی آئی ءَ گوشتہ زاناں دنیگا فجر در نیتکا، آئی ءَ وارت، آپی وارتی، اگاں ورگی وارتی، رند درت ڈن چارتی، فجر درتکا، اشی روچگی صحیح ایں۔ چیا؟ اللہ تبارک و تعالی فرمائیتے، وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ۔ انچو کہ آیات نازل بیتگاں روچگی، اللہ تبارک و تعالی فرمانی، اگاں اسپیتیں بندیک ظاہر بیتیں چہ سیاہیں بندیکا، گڑا وتی روچگی ءَ بدار ئے۔ اشی معنی چی ایں؟ بزاں اگاں فجر ظاہر بیت، فجر روشنائی شپ تہاری توکا ظاہر بیت۔ واللہ ماجد انی مردم نظام من نچارنت تحفہ چار گیا۔ چرے اللہ تبارک و تعالی آیت توکا فرمانی، وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ۔ اللہ فرمائیگے، اگہ اسپیتیں بندیک سیاہیں بندیک کے توکا ظاہر بیت، وتی گڑا روچگی ءَ بدارے۔ اشی معنی چی ایں؟ اسپیتیں بندیک بزاں فجر روشنائی۔ اگہ شپ تہاری ءَ ظاہر بیت، فجر درت، وتی روچگی ءَ بدارے۔ وہدے کہ آیات نازل بیت، یہ صحابی بیتے عدی بن حاتم، یہ اللہ گوشگے، الخيط الأبيض والخيط الأسود، اسپیتیں بندیک و سیاہیں بندیک۔ اے چی کا صحابی رو دو ساد زیری۔ یک اسپیتیں سادی زیری، یک سیاہیں سادی زیری، وتی سردے چیرا کنتے۔ شپا وپتی، ہرچ ٹیمبا بوستی بی سردے چیرا چاری۔ چاری انگا سیاہیں بندیک ظاہریں، ساد وارتے۔ پدا چاری سردے، چیزے ٹیم گوزی، گوشتے انگا سیاہیں بندیک ظاہریں۔ داں فجر رکھیتے آ چارگیں سیاہیں بندیک کا۔ رندا وہدی کہ اسپیتیں ساد ظاہر بیتے، نی وتی دفعہ روچگی داری۔ رو صحبا رسول اللہ واسطہ گوشی، بیا رسول اللہ من چو چو کتا۔ رسول اللہ گوشتے، اشی معنی اے نہیں۔ اشی معنی ہمشی، اسپیتیں بندیک معنی ہمشی، اگاں فجر ظاہر بی۔ اگاں فجر ظاہر بی، خلاص وتی دفعہ بدار۔ فجرا چی رند عدی ابن حاتم ورگ وا، بلے نبی صلی اللہ علیہ وسلم نگو واسطے برو، اے روچگی تی پروشتا، پدا تر بدل تے۔ چیا جاہلیہ، آئی حکم نزانت حکم چی، آ جاہلیہ۔ نبی صلی اللہ علیہ وسلم گو فروانی۔ دومی دگہ ایک حدیث اسماء ابو بکر جنکے۔ حدیث ہستا صحیح بخاری ءَ، گوشت نبی صلی اللہ علیہ وسلم دورا ما بیتگیں، یک روچی رمضان ءَ یک روچی جمبر بیتا۔ ما گوشتا زنا روچ ایر شتا مغربے، مردماں وتی دپ بوتکا۔ چیزے وقت گوستا جمبر شتگا، روچ درتکا، انگا روچ ایر نہ شتا۔ پد گڑا نبی صلی اللہ علیہ وسلم نگو واسطے پدا برو شما اے روچگی پرشتا شمارا بدل پہ انا۔ چیا جاہل کا آیا نزان، آیا سمجھے زنا روچ ایر شتا۔ نبی صلی اللہ علیہ وسلم نگو واسطے پدا بدل بدارے، چیا جاہلا آیا گوشتا زنا روچ ایر شتا، روچ ایر نہ شتا۔ اے اولی شرطے عالمی بی بیتے کہ فلان چیز من دفعہ پروشیتے۔ اگر جاہلی وارتی چیزی کتے، آئی روچگی صحیح ہے۔ دومی چیز، یاد بہ بیتے، بے حال مہ بی، چیا کدی کدی مردم بے حال بیتے، چیزی وارتے، خاصتاً اولی روچا رمضان مردم عادتی دپچی ہے نا، آپے وارتے، ورگے وارتے، بے حال ہے۔ گڑا چے گوشے شما اشی روچگی چطور ہے؟ بے حالی ہے، صحیح ہے نا؟ بے حالی روچگی نہ پروشتے۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، آ مردم اگہ وارتے بے حالی حالتا، آئی روچگی صحیح ہے، اے ورگ اللہ یک رزقی اللہ تبارک و تعالی داتا، آئی روچگی صحیح ہے۔ لا، بے حالی گڑا روچگی صحیح ہے، لازم یاد بہ بیتے۔ شر ہے، روچگی حالتا تو اے مردی دی ورگ ورگے، رمضان روچا تو اے مردی دی ورگ ورگے، اگہ بچی بوتلے دپن تو ورگے۔ تو گوشے واسطے رمضانی تو روچگے یادی دے گئے نا۔ اے گوشے بلے بزگیں اللہ داتا، اے یک روزگی اللہ داتا، بلے وارتی سیر کن بزگ بیالے۔ ہاں، چے گوشے شما؟ ہاں۔ یاد دے، ایشی لازم یاد دے۔ چہ آ و بیالے، اے یک روچگی یک فرضے۔ آ بزاں گناہی کنگے، بلے آئی سر ہچ نہیں، چہ آ بیالے، تئی سر واجب ہمشی تو یادی دے دے۔ لازم یاد دے۔ اے صحیح شرط تا روچگی ہمیں چیزاں کہ روچگی پروشاں۔